الله لا إله إلا هو الحي القيوم۔ اللہ ایں کہ بید آئی ءَ دگہ کس بندگی ءِ حقدار نہ ایں، دائم زندگیں و درستانی داروکیں۔ لا تأخذه سنة ولا نوم۔ آئی ءَ نیت کوچنڈگ و نہ واب۔ له ما في السماوات وما في الأرض۔ ہمائی ئیگیں ہرچی کہ ماں آسمان ءَ ہست و زمین ءَ۔ من ذا الذي يشفع عنده إلا بإذنه۔ کئے کہ سپارش کنت آئی ءِ کرا بید چہ آئی ءِ حکم ءَ۔ يعلم ما بين أيديهم وما خلفهم۔ آ زانت ہرچی کہ آیانی دیما ہست و ہرچی کہ آیانی پشتا ہست۔ ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ و آ گردا گرد گپت نہ کناں ہچ چہ آئی ءِ علم ءَ، بلے ہرچی کہ آ وت بلوٹی۔ وسع كرسيه السماوات والأرض۔ مان پتاتگ آئی ءِ کرسی ءَ درہیں آسمان و زمین۔ چہ کرسی ءَ مراد چی ایں؟ اے بابت ءَ روایت سک باز انت۔ لہتین ءَ اللہ ءِ علم و چیزے ءَ اللہ ءِ قدرت و مزنی مراد زرتگ و لہتین ءَ عرش مراد زرتگ۔ حافظ ابن کثیر فرمان کن کہ صحیح ہمیش ایں کہ چہ کرسی ءَ مراد عرش نہ ایں، بلکہ عرش چہ آئی ءَ مستر ایں، انچو کہ گنجیں آثار ہمشی سرا دلالت کناں۔ تفسیر ابن کثیر۔ ولا يؤوده حفظهما۔ و دمبرینت نہ کناں آئی ءَ آ دوئینانی نگہداری کنگ۔ وهو العلي العظيم۔ و ہما ایں چہ درستاں بزتر و مزنتر۔ اے آیت الکرسی ایں، ایشی فضیلت حدیثانی تہا باز اتکا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ فرمان مسند احمد ءِ تہا کہ اے آیت اعظم بزاں قرآن ءِ مستریں افضل تریں آیت ایں۔ فرمان واجہ صلی اللہ علیہ وسلم ءِ صحیح بخاری ءِ تہا کہ ہر کس اشیا بزاں کہ آیت الکرسی ءَ شپا وپسگ ءِ وہدا بوانی، چہ اللہ ءِ نیمگا پہ آئی ءَ یک نگہبانے دارگ بی، داں سہبا شیطان آئی ءِ کرا اتک نہ کن۔ و فرمان واجہ صلی اللہ علیہ وسلم ءِ مسند احمد ءِ تہا کہ ہر کس آیت الکرسی ءَ ہرچ فرض نماز ءَ رند بوانی، گڑا ہچ چیز آئی ءَ گٹ کت نہ کن چہ بہشت ءِ پترگا بید کہ مرگا، بزاں گوں مرگا آ بہشتا روت۔